آتکا سرفراز بگٹی۔ اب دہشت گردی ءِ الزام جت، تئی کرا ثبوت چی ہست؟ بلوچستان ءِ وسائلانی توکا باید انت تو بلوچستان ءِ شیئر ءَ بدے۔ نہ ڈاکٹر مہرنگ ءِ فیملی ڈاکٹر مہرنگ ءُ بیبو گلزادیاں گندگا ایں، نہ شاہ جی زی ءَ ہچ حال نیستیں۔ ڈاکٹر پاکستان ءِ توکا مستریں قوم بلوچاں۔ ڈاکٹر زی اودا نشتگاں بھوک ہڑتالا۔ بلوچستان نیشنل پارٹی کیچ کی جانب سے مرکزی کال پر بلوچستان میں خواتین کی جبری گمشدگیوں، انسانی حقوق کی پامالیوں، بارڈر ٹریڈ بندش، سیاسی کارکنوں کی گرفتاریوں، سردار اسداللہ خان مینگل، سردار زادہ میر گورگین مینگل اور دیگر پر جھوٹے مقدمات کے خلاف تربت پریس کلب کے سامنے سی ای سی کے رکن اور سابق ضلعی صدر ڈاکٹر عبدالغفور بلوچ کی سربراہی میں آج 10 جولائی کو احتجاجی مظاہرہ کیا گیا۔ مطالبات و احتجاج کی حمایت میں بلوچ یکجہتی کمیٹی کے ممبران بھی شامل تھے۔ مظاہرین سے بی این پی کے مرکزی رہنما ڈاکٹر عبدالغفور بلوچ، قائم مقام ضلعی صدر حاجی عبدالعزیز بلوچ، ضلعی جنرل سیکرٹری شے ریاض احمد، ضلعی سینئر رہنماؤں محراب خان گچکی، ایڈووکیٹ نصیر احمد گچکی، بی این پی کی خاتون رہنما یاسمین رؤف اور بلوچ یکجہتی کمیٹی کے رہنما سید بی بی بلوچ نے خطاب کیا۔ مظاہرے کے بعد ڈاکٹر غفور بلوچ نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ کسے گپے گوشت نہ کن کہ اے شما پرچہ اے وڑ کنگا نے۔ مئے نمائندہ ہمیشہ شما دیستگاں اور نمائندگانی گپا گوش نہ داشت، بے نہ کن، مئے نمائندہ آتکا سرفراز بگٹی۔ اب بیچار گارچی بتا شریں وجہ تئی باز باز مہربانی نا۔ ما ہمے گپ جاں کہ مئے ہما قوم پرستیں مردم کہ ہمے پارٹیانی توکا ہستاں، آ کم از کم ہچ کت نہ کناں، اے حکومت ءِ تو حصہ مہ باں۔ ما ہمے چیزانی سرا احتجاج کنیں کہ چہ شروع ءَ تو بلوچستان ءِ وسائلاں استعمال کنگا ئے، بلوچستان ءِ وسائلانی توکا باید انت تو بلوچستان ءِ شیئر ءَ بدے، بلوچستان ءِ حق حقوقاں تو بدے، بلے بلوچستان ءَ تو بے نہ کنے، نہ بلوچستان ءِ اسمبلی ءَ مانے، ہمے اسمبلی تو وت جوڑ کتا۔ نہ اسمبلی ءَ تو قرارداداں عزت دیئے، نہ وزیر اعلیٰ تو عزت دیئے، نہ ایم پی آں تو عزت دیئے۔ ہر کسا تو چانوی دیئے، برو وعدے اے تئی انت۔ مئے ایم پی اے ہمیشہ بیچارہ لائقیں مردماں، سیاست ءَ سک زبراں، اشاں ہرچی برسی اے گل مائے تماشے وارے انچو رسے دیم الیکشن میں تیاری بی۔ اے انداز سیاست مہ بی، مئے لوٹ ہمیش انت کہ بھئی بلوچستان ءَ شما فیئر اینڈ فری الیکشن بکنے، ہما کہ حقیقی نمائندہ ہستاں۔ شما سنگتاں بچارے کہ سردار عطا اللہ، میر غوث بخش بزنجو، نواب اکبر خان بگٹی، نواب خیر بخش مری چے قصور بوتا کہ آ نیگلیکٹ کتگاں، سردار دودا خان رودینتا اور دگہ انچیں مردم ہرچی کہ لنگ و لاشیں سردار گپتگاں، ہمے لنگ و لاشیں سردار ہمے قوم پرستانی دیما اوشتارینتگاں تاکہ اشانا کاؤنٹر بکناں۔ اے مقصد ایگو نہ پاکستان ءَ شیمیں گپے، نہ پاکستانی قومان ءَ شیمیں گپے۔ باید ہمیش اے قومانا برابر برابری حقوق بداں اور ریاست انو وجہ گوشاں ما این ایف سی ءَ پدا ریوائز کناں۔ این ایف سی ءَ تو ریوائز کنے بلوچستان ءَ تو چی دیئے؟ اور شما جتا گتا وجہ پنجاب آبادی سک بازیں۔ وجہ پنجاب آبادی تئی قلم سرا جوڑ کتا۔ تو پاکستان ءَ بنند، صحیح مردم شماری بکنے، تو بلوچستان آبادی زانے کہ بلوچستان آبادی چنچکے نا۔ اور ما یہ گپا جنیں کہ پاکستان توکا مستریں قوم بلوچاں۔ آ سندھ توکا، پنجاب توکا، خیبر پختونخوا توکا، انو بلوچستان کتا کمتریں قوم اور آئی سرا ہر قسم ظلم و جبری کنگ آ وجہ جائز ہیں۔ مقررین نے بلوچستان میں لاپتہ افراد، ٹارگٹ کلنگ اور ظلم و زیادتیوں پر خاموشی اختیار کرنے پر بلوچستان حکومت، اپوزیشن جماعت اور حکمران پارٹی پیپلز پارٹی کو بھی شدید ہدف تنقید کا نشانہ بنایا، جبکہ بی وائی سی رہنما نے ڈاکٹر ماہ رنگ بلوچ کے ساتھیوں سمیت عدم رہائی اور جیل میں ہراساں کر کے تنگ کرنے پر ان کی زندگی کے حوالے سے تشویش کا اظہار کیا۔ بی وائی سی رہنما سید بی بی نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ گوں ہمراہ آدگہ سنگتاں 3 ایم پی او کیس ءَ بے گناہ آئی ءَ را بندیگ کنگ بوت۔ او اناگہ 3 ماہ و چیزے روچا پد آئی ءِ 3 ایم پی او کیس ہلاس کنگ بوت۔ ما ہمے امید کت کہ نوں آ آجو کنگ بیت، بلے ہمے جیل ءِ توکا وتی سازتگیں پنڈلاں پدا آئی ءَ را دہشت گردی ءِ الزام جت۔ تئی کرا ثبوت چے ہست؟ تو قانون ئے، تو ثبوت پیش کن کہ بی وائی سی ءِ سنگتاں اے جرم کتا، اے میار انت، گڑا آیاں تو سزا دات کت کنے، بلے بے میارا تو ڈاکٹر ماہ رنگ گوں وتی ہمراہاں بے بندیگ کتا، گوں شاہ جی بیبگر گوں سنگتاں گار و بیگواہیں، آیانا پیش ہم تو ندارگا ئے۔ عدالت ءِ توکا گوشگ بوتا کہ اشانا 10 روچ ریمانڈ داتا، سی ٹی ڈی ءِ کرا راہ داتگ، بلے فیملی اشان دیست کت کنا۔ نہ ڈاکٹر ماہ رنگ ءِ فیملی ڈاکٹر ماہ رنگ ءَ و بیبو گلزادیاں گندگا ایں، نہ شاہ جی زی ءَ ہچ حال نیستیں۔ ڈاکٹر زی اودا نشتگاں بھوک ہڑتالا۔ ظاہریں گپے بی وائی سی اے چیز ءَ ہچبر برداشت کت نہ کن کہ آئی ءِ راجی راہشون ءَ بلوچ ءِ توار بوتا، آئی ءَ تو گار بیگواہ کتا۔ ما سخت ءَ چہ سخت گامگیج گام چست کت کنیں و سخت ءَ چہ سخت حالاتاں دیما برت کنیں۔ ما ہاموش ہچ وڑا نہ بیں۔ داں مئے راہشون آجو کنگ نہ باں، بی وائی سی و بلوچ قوم ہچ وڑا ہاموش نہ بوتا و ہاموش نہ بیت۔ مظاہرین میں انفارمیشن سیکرٹری شے نوروز بلوچ اور دیگر مرد و خواتین کارکنان موجود تھے۔